دہکان شبیر، من و سلیمان روگیں دعوتیا، بلے باغا سنبھال گوں ہو۔ چو نہیں پدا کائیں مچاں برن تو نشتگے۔ نہ، انشاءاللہ ہر کس کہ بنا چنتوا بگو برے۔ بلے برگا نیلے ہو۔ نہ، ما وت ذمہ داریں مردمے اوں، شما اگاں سفری روے یا دعوتی روے، ہر جگہ روے، بیمیارے منی نیمگا، ما وت ذمہ داریں مردمے اوں۔ انشاءاللہ کسی مچا نہ بری، مچا بیگا ہمدا نشت۔ شاباش، شاباش۔ ہاں یار، واہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ایشی آرا گوشاں وفادار۔ ما واجہ ذمہ داریں مردمے اوں۔ شما شپی محمد تک کے ہستے ایشیا نکش شر۔ چمپل تی مزیرا ہو، پریشان مبی، شر نوکے چمپل۔ سر گپ چی تو؟ مارا دوناں نہ یکے ہدایت پرسیاں نہ لوٹائینت، مرچی نوں مارا یکے کہ دعوت لوٹائینگ۔ میں دونانی پاداں گڑ۔ شما برو بیمیارے بس۔ کش کنم مرو۔ بیمیارے بس، بس۔ شر، شر۔ تو گڑ شت کنے تو نوں برو۔ ہاں۔ سلیمان، او سلیمان، شپی محمد، شو بوشتی نا۔ او سلیمان۔ سلیمان، اے سوالی نہیں، مر توار آئیں۔ بلے چمے ظاہر ء سوالی، بلے سوالی ء را مردمی گراں کتا گونے گوں ای منا و ترا ای۔ اے چونیں مسئلہ ای برے؟ اش پیداکیں برے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام سوالی۔ حالاں بدے تو مردمی گراں کتا۔ اے مردمی نہیں۔ ہاں۔ اے منی زاماسیں۔ اے تی زامات؟ ہو۔ شپی پد ہمیشہ نکاح؟ ہمیشہ نکاح، مشو حال دیگا اتکگوں۔ اڑے شوم جتا، تئی ناکوزاتک اتکگا تو آ چیا نزو وانندہ یا نمازی یا ای چونی چی پورا شادو اتر گونے۔ ای وہ زاماتا تو بچا پورا وہ امیتابھ بچنی لوگ دپے بھگوانی گپی تو بچا ای کپتا گجگی کہ گنو تو مامو نہ وشو کو تو بزرگی بلے اچ کے چی ہستی شیرا۔ ہرچی نصیبے، منی نصیب ء کہ لکھتا نوں۔ مالی کیالا ہچو سالیں ترا سوالی کلا سرا، اے کلا تئی عقل وارتا شپی محمد من گپاں بوڑ نیا۔ ہمیں وڑا بالکل راست گوشی، ترا وہدے چو فٹبال وڑا شوٹ کتے۔ شر ما کہاں، یک گپے مجرا ما کہاں، من شپی محمد بالکل کہاں۔ بلے نکاح تو پنگا من جی مرضی تو گوز جتک ترا جی نے اکسا جینی جینی شپی محمد۔ او نکاح حلوان بار کنوک منام۔ بالکل۔ مار کسے دیاں بھی دیاں۔ ترا منظور ہے؟ منا منظور ہے، بس شو دوئیں بیائے۔ شر ما کچا محمد بت برا۔ ہاں۔ یہ شویگا من نکاح نوانی نی۔ شر شر برا۔ ہاں، نکاح ما داری۔ کب تک ہے ترا نالت ایسا ہزامات پٹتے جا بال کنگا ساری۔ Oh my God. ابا بیا مرچی من ترا پارکا تریناں۔ انچو؟ ہاں۔ اے جیلے تو من پترینگے۔ اے ابا جیلے نہیں، پارکی۔ من چو ما پارکی سامانے نا، من لوگا بار، من سر تری۔ دے انتی سر نہ تری تو بیا، تو بیا نا۔ من چو؟ ہاں۔ اے وڑا اے حبس چکر راں، اشانی سر نچ کر ری؟ انا، اشانی سر نہ چکر ری، مردمانی سر چکر ری۔ ہاں۔ اے دگہ وڑا کنگا، ما اشان چارگا، منی سر چکر رگا ایں۔ دل مانے سوار بے۔ انا من چو ما گاتے بلیک پریشر منی آئی بھی۔ آؤ۔ آؤ۔ دیما ترا من بھائی۔ من چو لوگا بر سر چکر رگے۔ تو سوار نہیں تھی سر چکر رگا، تو بیا۔ ہاں ابا۔ اے یکیں پاد سرا اوشتاتگاں و ترا لرزینگا آیاں۔ ہاں۔ اے کجا ناچیں؟ اے ابا ناچ نہ کنگا آیاں۔ اے ورزش کنگا آیاں۔ ورزش؟ ہاؤ۔ اور ما ہوں ورزش کناں گو۔ خیال داری سر دور نہ دیے۔ Oh my God. من چو بدارے، بدارے، من دگہ وڑا مونگا۔ من چو بدارے۔ ہاں۔ مردم درس مارا چارگیں بختاور۔ من چو مئے دورا بتگا ما گوکانی ننگارانی سرا ورزش کتا۔ ہاں۔ اے زمانگا و دگہ وڑیں یا پاد سرا ناچ کناں۔ اے منی گوما نبی، من لوگا بر سر، من سک بیواراں۔ مردم بھی کندگا۔ بیا، بیا۔ Oh my God. بچا سوالی، من ترا شرافت سرا گوشگا ہوں، پیار و محبت سرا گوشگا ہوں، عزت سرا گوشگا ہوں، پسیلہ پہ شرافت کروچ وتی ٹکا بندی، گڑا شر نبی سوالی۔ من وشی منت شمارا جواب ہے، من وتی دیوالا نکیزی، منی دیوال ما بستا انچو کرچا کر ما دوری نکنی۔ گڑا ایچو جاگہ تو کہ منی برتا گڑا تو چی تو زنے دے گنڈا ہے کہ نک زار زر دے منی دی ما اوشتاتگا پورا بنڈلے درچکان درتکگا۔ شرے گڑا دوری کن گڑا من بس من دوری نہ کنی۔ شفیع محمد ءَ را من گوشتا فیصلہ دے۔ آئی پہ جندی پیدا کی شفیع محمدی فیصلہ گدے تو نہ منت۔ ای تلاو گاپا پورے تر چستو کشے تو کا دور دے دپے۔ ارے۔ سلام علیکم۔ وعلیکم السلام شفیع محمد، مئے علاقہ وجہ گنڈا اشتی دیما اوشتاتا۔ شمارا چون ہے، شما مدام بچیلی زمین سرا مڑتگے۔ بلے جاگہ منی موتی پسیل بستہ، نو تیار نو دوری کا تئی یاد دائیں، من یاد دیشیں۔ من بستہ تیار کو تو من چو خرچہ کو چون دوری کنی؟ چونی تئی جاگہ ہی گپتا؟ اے منی جاگہ ہے، پسیل ٹیک کشیں۔ اچھا۔ من ملامت ہوں، آ ملامت ہوں۔ آ ملامت ہے، تو من بگو۔ تو ملامت ہے سوالی۔ کڑا؟ بلے من نہ بستہ، مستری بستہ۔ بلے تو گوشتا۔ ارے کلندر ترا گو مستری آپ بے جانا شاتری۔ مستری آپ بستہ چی مستری؟ دوست شما بس کنے، ما شما فیصلہ کنا۔ سوالی۔ ہاں۔ انو ادا کروسے مرگے مکاراں، ادا ہے کیری، تئی بھی اگاں عثمان بھی۔ اے بھی عقل چیز۔ ہاں؟ لازم منی کری، لازم منی بھی۔ چرا تئی بھی؟ تئی چون بھی؟ کروس ادا اے کری، تئی چون بھی؟ پسیل منی ہے۔ چے؟ تئی دیما زنگی اشارے نہ عقل مان نہیں نا۔ کروس کدی اے کری؟ بس بی عقلی مطلب نہیں، برو، برو۔ جاگہ ترا یہ عقل مان نہیں مرد پسیل۔ مجنائی وتارا، مجنائی وتارا۔ شش چے پیپ منی دیما تی پشت ما سیم سیم مکو سوالی ہو۔ ارے من بیری تی مردما کاری تو منی جاگہ۔ انو مری ٹکو ما کاری شفیع محمد گوشگا ٹکو ما کاری۔ ٹکو کا پدا بے متی مردم دوری کائیں۔ داودی جیانا۔ گوشتے پٹھان آچو چنگرے تے پو کولگی پٹھان تو۔ شفیع محمد، چمے ظاہرا تو تی ملکا را آباد کتا۔ ہو، ہو، زر خرچ کتا ما، اے سولار ما جتگاں، چنچکیگاں۔ حقیقت ہے، ہو۔ نو ظاہریں کہ مردم زر خرچ کاں، مچ شر برباں، اے چکرا سلیمان من شریں فائدے دیاں۔ بالکل، یہ تی مچا ما کے گندے، اوشاں کے گندگاں، ترا فائدے شریں وڑے رسیچ کرا۔ ہاو، ہاو۔ ہاو۔ مستریں چیز شفیع محمد محنتیں۔ محنتیں۔ نائے سنبھالگیں۔ ہاو۔ ہاں، درچنگیں۔ ہاں۔ روپگیں۔ ہاو۔ مستریں چیز ہمیشی۔ بلے نایا ادا کمپنی چونے نہیں نا۔ بلے شر انو بری اچ کرا برا مردم باش کا۔ اے سلیمان؟ ہاں۔ اے منی مچ کیا برتا؟ اے زی سلامتا۔ درگا و نا نئی پیسرا برتا۔ دیکھا سوالی؟ او دیکھا سوالی۔ ہاں سیٹھ۔ دیکھا سوالی؟ ہاں۔ من ترا نگو اے مچا کسا دست جنگا میل۔ ما وتی آ کوئٹہ سنگت زبان کتا، من گو ہمائی دیا شکری۔ اے تو نو مچ برتا یکیا، نو ما سنگتا چی جواب بدیاں؟ سے ترا چے گپ چیر نئے، مچ من برے۔ تو برے؟ آو، چک من داس تیز کنی گیا، تو ادا نئے تے۔ اچھا، برے با کو داس تیز کو۔ اے 20,000 مچ برتا پا 50 کلدارا داسے تیز کنگا، ای وڑی نقصانی سوالی تو داتا؟ حقیقت بگا زر چے کتگا؟ سمجھ داس تیز کتا۔ گپ سوالی داسے نہیں۔ گپ سوالی داسے اگہ تئی دیما نہیں۔ منی دیما اگہ شفیع محمد ترا شامات پہ شامات بکا، اینے کہ تو چو بروان منا دے گا مت ترا بچہ نہیں نا۔ بے مان چے کتگا سوالی زر؟ ٹچ موبائل زرتا۔ اے سیٹ جندر سادہ ای گوں تو پدا شتا ترا کے پون کن بری؟ میں بگوش۔ مجھے لوگا گونڈو چو ٹچ کنا، لیب کنا، من چو لیب کنی گوں نا، ہمیں واسطے دل مانا۔ چنچکا زو؟ ما 20,000۔ سلیمان، ہاں۔ تئی دیم ایں۔ اشی اونی مچ بورتا 20,000 اشی تنخواہ ایں۔ ہاؤ۔ ہے ماہ اشی تنخواہ نہیں ہو۔ یعنی کہ ٹیلگا نہ دیائی۔ ہچ، ہچ۔ برو۔ کلدارے نہیں۔ سے چو مکن نا۔ چو مکن۔ تجھے مچ بورتا تو من جوست کتے۔ داسے تیس کا تک ہم بل شفیع محمد دی بلائیں مچ بورتا۔ انو کوئٹہ والا سنگتا ما چی جواب دیا، ما زبان کتا شوم۔ خبردار من مچاں دست نہ جنے دل پرا۔ کلا شیشہ گم چا اچو ترپگاں پر روچا استالا ترپگاں گوش۔